ٻولو۔ کہیں کوں کانڈھا ݙیوݨ دی لوڑ ہئی، دریا وچھاوݨ دی، چاول پکاوݨ دی؟ کوئی لوڑ کائنی۔ ککڑ لڑن بندے ماندے نی، کتے لڑن بندے ماندے نی، خسرے نچن بندے ماندے نی، قرآن پڑھیجے بندے۔ کن ول ڳئے سنیاں، کیڑھے پاسے ودے؟ اہل تشیع دا ہک نکا جیہا ذاکر آ ونڄے جیکوں نہ کوئی پتہ کائنی بھئی کیا کھڑا تھے۔ اور پورے ٹرالے بیڑ کے بندے آ ویندن بھئی کوئی رونق بݨاؤں تاکہ پتہ لڳے کہ ساݙے بندے اتنے ہن، توڑا جو ونگارو بندے ہوندے۔ تے جیڑھے ہووے نی مرکز، 100 وچوں 95 دا توں ہے۔ پنج جیڑھا ہے تیرے اتے پریشر پاتی کھڑے، 95 پتہ نہیں گندی پا کے ستا پئے۔ توجہ ہے؟ ٻئے حضرات آ ڳئے، انہاں دا جلسہ ہووے، پورا شجاع آباد، جلال پور، پیر والا ایریا، ٹرالیاں، کن ویندے پئے وے؟ وہ ساݙا مولوی آندا پئے، ساݙا مولوی زندہ باد۔ ساݙے کول شیخ الحدیث آوے، شیخ القرآن آوے، اللہ دا قرآن سݨاوے، نبی دا فرمان سݨاوے، سنی پہلے دا آندا نہیں۔ جے آندے اچا ݙیدھا نہیں، گوݙے سر چا پہایا، اکھیں بند۔ جلے وعظ مکا، او آکھے نورنا جڑے جی وعظ مک ڳیا، اکھ کھول جڑے۔ توجہ ہے؟ تہاݙا کوئی قصور نہیں۔ صحبت دا اثر وی ہے۔ جنہاں دے رعایا ہیں نا، اگر انہاں کوں دین نال پیار کائنی، ساکوں کیویں ہو؟ پتر اگر قرآن نہیں پڑھدا، اوکوں چاٹا نہ مار، کجھ اوندے پیو کوں ہی کجھ ڳلاواں گھت اوندے ڳل وچ۔ تیکوں کہیں سختی ہے، تیں نماز نہیں پڑھی، تیں قرآن نہیں پڑھیا، پیو پڑھیا تاں پتر ہی۔ ٻولو، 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 ذرا اچا ٻولو۔ اے پیو پڑھیا تاں پتر ہی پڑھیا، ماں پڑھیا تاں دھی پڑھیا، سس پڑھیا تاں نونہہ وی پڑھیا، چکدار پڑھیا تاں مزیرا ہی پڑھیا، پیر پڑھیا تاں مرید ہی پڑھیا۔ ہاں؟ پیر کوں جو کالا نانگ لڑدے مسیت اچ، ٹکر کھاوݨ ٻہے تے تھکدا نہیں۔ ڈونکے پی ویندے مرغے دے، چاہ دی چینک پی ویندے، تاش کھیݙݨ ٻہوے تے ساری چباری تاش کھیݙدے۔ اذان تھی پوے تے ایشو دے کوں سی لڳ کے بھا ٻال لو، ایکوں پا، میں کہ اس پالا نہ سکاؤ، ایکوں بھا لاؤ۔ توجہ ہے؟ کیسے پیر ہن کہ جنہاں دین دی خدمت کیتی؟ اچا آکھو سبحان اللہ۔ کیسے روشن ضمیر ہن کہ جیڑھے ان پڑھاں کوں ایویں نال ہتھ جو ݙیوے نا، قرآن پڑھا چھوڑے۔ حافظ جمال اللہ صاحب پیر ہئی، پر پیر ہی عالم ہئی، جاہل پیر نہ ہئی۔ اے خسرے نال نچݨ والا پیر نہ ہئی۔ ݙاڑھی مچھاں مناوݨ والا، سر دے بوڈا رکھاوݨ والا، چھلے مندری پاوݨ والا پیر نہ ہئی۔ اے او پیر ہئی جیڑھا صبح توں لے کے شام تک، شام توں لے کے صبح تک درس قرآن، درس حدیث پڑھیندا۔ سب توں پہلے مجرم اساں مولوی ہیں۔ ایجھے مچھ ݙنڈے کوں چا چا کے سر دے۔ اساں آکھی انہاں کوں نہ منیسو تاں تہاݙی قبر کوں تہاکوں جا نہ ملسی۔ نہیں، قبر ہوندے واسطے جنت ہے جیڑھا محمد دا غلام ہے۔ قبر ہوندی جنت دا باغ ہے۔ قبر دے اندر سراݨے وی ہوسن، تکیے وی ہوسن، قبر دے اندر ٹھنڈا پاݨی وی ہوسی، قبر دے اندر اے سی وی ہوسی، اے سی وی ہوسی، نال انگارے وی ہوسن۔ کائنی وے ٻیٹھے؟ انگارے وی ہوسن تے سوہݨے دے نظارے وی ہوسن۔ سوہݨے دے نظارے دی لوڑ ہی تے محمد پیارے دی غلامی چا کر۔ اگر نبی دی غلامی کرینے تاں قرآن پڑھ، نبی دی غلامی کرینے تاں علم حدیث پڑھ۔ جاہل فقیر نہ بݨ، دھواں ملی ٻیٹھے۔ توجہ ہے؟ دورا ݙنڈکا نال رکھی ٻیٹھے، رگڑائی تھیندی پئی ہے، پیالہ سب ایݙا ٻاٹھا ہے۔ ہک پی ڳئے تے ٻیا پی ڳئے، ڄݨ سوائی ݙے۔ توجہ ہے؟ او سوائی پیا پیندے، توں دے پیر پیا چمیندیں۔ توجہ کائنی تیݙی۔ او نبی دی سنت منا کے روڑی تے پیا سٹیندے، توں دے قدم پیا چمیندیں۔ میݙا مرشد، میݙا ہادی، میݙے گھر قدم مبارک۔ ایجھے منحوس کوں گھر نہ گھن ونڄ، متاں خدا دی لعنت۔ توجہ ہے؟ وعظ کجھ کوڑا ہوندے میں۔ دین دا جیسا جو ایشو the بھنڈے نہ ݙتے نے اس وچ۔ ایندا ناں ہے، اگر اوہے آوے دے تے بندے نہ ماوے۔ وݙی ڳالھ ہے، ساݙے امراواں، ساݙے جیڑھے امرا ہن نا اغنیا، انہاں دی مولویاں اتے تک نہیں پوندی۔ ملا ملواݨے، چلو 100 روپے ݙیسوں، ملا خوش تھی ویسی۔ ملودی کوں 5 روپے۔ بول۔ مسلمانو، توجہ فرماؤ، جن نال سوہݨا ہے، بندہ مر پئے، امیر کائنہ دھویسی، اگر میت کوں دھویسی تاں مولوی صاحب۔ تہاݙے علاقے کائنہ دھویندے؟ ہیں؟ پر الیندے کیوں نہیں وے؟ ݙوہڑے چھوڑے تاں سݨویساں، اے ڳالھ کوئی نہیں۔ جیب وچ کھڑے، اگر اللہ وسائے ان بول خوشی نہ کرے کہ میں صرف ݙوہڑے پکائی وداں نا، اساں مولوی ہݨ ملودیاں کولوں ودھ ڳئے۔ ہاں۔ مولوی سمجھے مارکیٹ چڑھ ڳئی ہے ملودیاں دی، اوں آکھیا چھوڑو اے، کہیں حدیثاں پڑھنے۔ پکاؤ اے حاکم علی دے ݙوہڑے۔ حاکم جݙݨ دا جو آئے رنگ لا ݙتس۔ ہر اسٹیج دی رونق ہے حاکم علی، حاکم علی، ہاں۔ میں آکھیا حاکما آواز سوہݨا ہی، نعتاں سوہݨا لکھے نے، اگر سوہݨا منہ چا بݨاوے ہا، محمد دی سنت چا رکھاوے ہا۔ او نبی دی سنت منائی کھڑے، توں 50,000 ݙتی، مردے جا مسیت چ ݙے 50,000۔ حاکم علی تیݙے پیو کوں بخشوا ݙیسی، تیݙی جد کوں بخشوا ݙیسی۔ سارے مولوی چائی کھڑے لوگ، حاکم، حاکم، حاکم۔ میں کوئی کہیں بلا ہے حاکم؟ حاکم او ہے جیڑھا محمد دا غلام۔ اساں او حاکم دے قائل ہیں۔ ہݨ وی اساں او حاکم کوں منیسوں جیڑھا نبی دا غلام ہے۔ تے جیڑھا نبی دا غلام نہیں، اے حاکم نہیں، کوئی ٻئی بلا ہے۔ اے ابو الحکم ہے۔ مولوی ٻیٹھے بغیر استاد دے۔ ابو الحکم۔ حاکم نہیں، ابو الحکم ہے۔ توجہ حضرات محترم، عرض پیا کرنا، میں جیڑھی آیت پڑھی ہے، وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، ایندے موضوع تے میں گفتگو کرنی ہے۔ اللہ پاک فرمائے، سوہݨا نبی، اچھا، سبحان اللہ واسطے فرشتے کوں سݙوں۔ اے ڳالھ سݨو، اے رڑھ ویلی ہووے نا، تے ہووے چس دی، ڈھیری چنڳی بݨ پوندی۔ جے گھاٹی ہووے، ہووے تیلا تیلا۔ چلو، ونوار تاں ہݨ چلے ڳئے، ہݨ ہے کݨک دی موسم۔ اوں آکھے کݨک مݨ چھٹے وگھے اچ، ڄݨے ول، اوں آکھے ڄما ݙاڈھا ہے۔ اوں آکھے اگر ایکھا کوئی ٻوٹا شوٹا ہی ہے، اوں آکھے ہے تیلی، اوں آکھے ول کیا بݨسی؟ وے کݨک اوہا چس کریندی ہے جیڑھی ٻوٹا مارے۔ جیڑھی ٻوٹا مارے تے بندے محفل اچ اوہے چس کرن جیڑھے سبحان اللہ آکھن۔ توں سبحان اللہ اچ ٻیٹھا آہدیں، تیݙی آواز گنبد خضرا تے پہنچدی پئی۔ آواز ہی پہنچدی پئی ہے، پر سݨن والا اتھاؤں ٻہہ کے سݨدا ٻیٹھے۔ أسمع ما لا تسمعون، او شے میں سݨنا، تساں سݨ ہی نہیں وے سڳدے۔ ثابت ہویا، نبی دی سماعت ورگی کہیں دی سماعت کائنی، نبی دی بصارت ورگی کہیں دی بصارت کائنی، نبی دے چہرے ورگا کہیں دا چہرہ کائنی۔ اللہ نے کائنات بݨائی ہے، ہر دی شکل نال شکل رلائی ہے، ہک شکل او آئی ہے جیندی ورگی رب نے ہور بݨائی نہیں۔ او محمد عربی دی شکل۔ کیا کراں، علماء اینوں ٻیٹھن تے میکوں ان منہ کرݨا پئے ویندے۔ یا کہ کانڈی نہ کو نہ ہووے، انہیں تو کجھ منہ ہی ہووے۔ ٻولو۔ ہر مقرر دا اپݨا انداز ہوندے، پر ساݙا ہک اپݨا انداز ہے۔ سݨو، میں عرض پیا کرینا امام الانبیاء علیہ السلام دی آمد پاک توں پہلے دنیا دے اندر جہالت آئی۔ ڈاکٹر ناصر صاحب توجہ۔ ہݨ کئی بندے آکھسن، ݙسے اے کوڑ ماری کھڑے، تورات پہلے پڑھیندی ہے، انجیل پڑھیندی ہے، زبور پڑھیندی ہے، بلکہ او تاں عالم ہن، جاہل تاں کائنا ہن۔ اے چکیا کھڑے وے۔ عالم اوکوں سݙیا ویندے جیندے وچ سنڄاݨ ہووے۔ بے سنڄاݨا جاہل ہے، عالم نہیں۔ امام الانبیاء علیہ السلام توں پہلے دنیا دے اندر جناب کوئی روشنی نہ آئی۔ جہاں تاریک تھا ظلمت کدہ تھا، سخت کالا تھا، کوئی پردے سے کیا نکلا کہ گھر گھر میں اجالا۔ اچھا، اچھا۔ کوئی پردے سے کیا نکلا کہ گھر گھر میں۔ تورات پڑھے ہوئے ہن پر سنڄاݨ کائنی، انجیل پڑھے ہوئے ہن، سنڄاݨ کائنی، زبور پڑھے ہوئے ہن، سنڄاݨ کائنی۔ او تورات، انجیل، زبور والے کوں سنڄاݨ کائنی، توں صحاح ستہ پیتی ٻیٹھیں۔ تفاسیر تیݙے کول ہن، احادیث تیݙے کول ہن۔ اکھ کائنی۔ اگر اکھ ہئی تے دید تھوڑی ہئی، آ کہیں ولی کامل دے قدماں دی مٹی پا۔ اے سرمہ ہے۔ ول ݙیکھ، الحمد للہ کہ والناس تک ہر سطر شان کیتی ہے۔ اچھا، اوہے ٻولو جنہیں سویرے قرآن دی زیارت کیتی۔ اخبار پڑھدے، ناول پڑھدے، قرآن دی زیارت نہیں کرنا۔ امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام دی آمد توں پہلے جہالت عام آئی، ظلمت عام آئی، بربریت عام آئی، دنیا دے اندر بندے وسدے ہن، سنڄاݨ کائنا ہن۔ او کہیں کوں ماں دی سنڄاݨ نہیں، کہیں کوں پیو دی سنڄاݨ، ہݨ تاں سنڄاݨ ہے۔ پیو دے پیر پئے چمینے ہیں، ماں دے ہتھ پئے چمینے ہیں۔ پیو ماں کوں چنڳا ٹکر کھوینے ہیں، چنڳے کپڑے پوینے ہیں، پیو ماں کوں کم تاں کرویندے نسے۔ کھالا کھٹوں اساں، گھاہ کپوں اساں، ٹوکا ٹکوں اساں، پھوسا میلوں اساں، ڈھانڈے کوں پاݨی پلاؤں۔ بابا توں کھڈے دے ٻاہر ہے نا، منجھی اساں آپ چھڑیسوں۔ او آکھے، بابا ٻئے کے کم آسے، منجھ 100 ہے، ٻیا نوکر کیڑھا کھڑو، توں جو کھڑا ہے۔ او سوٹی چاتی ہے۔ استاد جی توجہ۔ پیو جناب نوکر بݨ کے منجھی چھیڑی ودے، پیو ٻکریاں چھیڑی ودے۔ اگر ٻکریاں نہ چھیڑے پیو دا ٹکر کائنی، منجھ نہ چھیڑے پیو دا ٹکر کائنی، مزدوری کر کے ٹکر۔ ماں لوکاں دے تھاں مانج، لوکاں دے کپڑے دیریاں دے گھراں ونڄ، انہاں دے ٻالاں کوں کھنڈا تے ٹکر پئی کھاندی ہے۔ نونہہ انج مڈی پئی پیہدی ہے گھر، اوکوں حیا ہی نہیں آیا۔ میݙی سس ماں ہئی، پتہ نہیں روٹی کھادی ہسی یا کائنی۔ توجہ بھائی، امام الانبیاء، رئیس الانبیاء حضرت محمد رسول اللہ علیہ السلام توں پہلے لوگ جناب غریب لوکاں کنوں مزدوری کرویندے ہن۔ اے جیویں ہݨ پتر بھیج ݙینے ہیں، یار غریب لوک ہیں، ونڄ فلاݨے ملک صاحب دے ڈھانڈے گھاہ پٹھا کر تے پھوسے شوسے میل، مہینہ گزرسی، چلو کوئی چنڳے کپڑے شپڑے ݙیسی، اپݨے لتھے پراݨے، ٻولو، مزدوری ݙیسی۔ مہینے دے بعد غریب جو ڳئے، او آکھے، سردار صاحب، اے میݙا پتر مزدوری، اے برات دا ݙیو مہینہ۔ ڄݨے کوئی مڈی چینے مرے، مڈی چینے، پیہہ پیہہ مزدوری پیہہ۔ مزدوری پیہہ کے مر، قبر روشن تھیسی۔ لوکاں دے مڈیاں کھا کے مر، قبر کھلے پھسے پن۔ اتھوں تھاݨے دار نوں تیکوں ایم پی اے بچوا سڳدے، ایم این اے بچوا سڳدے، لیکن قبر دے اندر ہک ذات بچاوݨ والی ہے، محمد پاک دی۔ بغیر نبی دے کہیں نہیں بچاوݨا۔ اے جیڑھا قبر اچ بچیندے، تیکوں ضد ای ہوں نبی نال ہے۔ اوکھے ویلے کم آوے، تیݙی قبر اچ قدم ٹکاوے، تیݙی قبر کوں جنت دا باغ بݨاوے، ہوں نبی دا ناں گھندے متھے تے وٹ پیندے، حیف ہے تیݙے منہ کوں۔ توجہ ہے؟ او حضرات محترم، میں عرض کرنا ٹائم تھوڑا ہے۔ امام الانبیاء علیہ السلام توں پہلے کعبہ شودا کھڑے، وچ بت۔ کعبے چ، اچھا، اوہ ٻولو جیڑھے حاجی ہو۔ 360 بت کعبے، اللہ دے گھر وچ۔ کعبہ ٻول پئے، اللہ سئیاں، میں تاں تیݙا گھر ہم، میکوں تاں پلیت کر ݙتے نے۔ ٻولو۔ انہاں کعبے چ بت ٹنگے ہن، اساں مسیت چ فوٹو ٹنگے کھڑے۔ کائے نہیں ٻیٹھے۔ مسیت چ فوٹو نہ ٹنگ، تصویر نہ ٹنگ۔ اللہ دے گھر کوں صاف ستھرا رکھ، ٻہاری ݙے چا، ہتھ نہیں پکدے۔ ݙیوا ای ٻال چا، صف ای وچھا چا، لوٹا پاݨی دا چھݨکا چا۔ زمینداراں دے دیرے تے ونڄ تے کرسیاں صاف کرینے، صوفہ سیٹ صاف کرینے، ٻہارے ݙینے، چاہ چنڳی مل پوسی، بسکٹ چنڳا مل پوسی، لیکن جیڑھا رب تیݙی روزی دا ذمہ وار ہے، اوندے گھر ٻہاری نہیں ݙیندا۔ اساں آپ ہی، او چھوڑو جی، ٻہاری ݙیو مسیت۔ مول صاحب، توں ݙیویں چا، ہتھ گھسدن۔ اے بانگ ݙیوے چھوڑو، او نابالغ ہے۔ او بانگ۔ مول صاحب آپ خود بالغ ہے۔ جیڑھے میں اذان ݙیواں، مولوی سی کے۔ توجہ نہیں میں کیتی۔ توجہ حضرات محترم، ٹائم تھوڑا ہے، کیونکہ میں چوتھی چکی وڄݨے اور تھوڑے سے ٹائم ہا، پریشان تاں نہیں ویسے؟ میں تہاکوں حضور دے سہرے سݨوینا۔ تے ویلا انہاں کوں گھنساں بولے۔ سہرا سݨ، کیوں؟ مولود ہی پڑھے، مولود اوکوں ویلا ݙے، مولوی واسطے کو ریڑھ ڳئے کوئی۔ امام الانبیاء، رئیس الانبیاء، آکھو سبحان۔ سرکار دو عالم سلام دی آمد توں پہلے دھرتی دی رونق نہیں۔ میں ہی نہر توں کئی دفعہ لنگھیاں، بڑا عرصہ تھی ڳئے۔ ڈاکٹر ناصر دا ابا ساݙا دوست اور جکھڑ برادری، بلوچ برادری، میں 68 تک ہک دفعہ وعظ کرݨ جݙݨ مولوی محمد قاسم صاحب زندہ، محمد قاسم تے میری کٹھی تقریر ہے۔ اویسی صاحب دی چک اچ۔ تے ہݨ اتھوں کرایا، لیکن اڄ رونق ہے؟ چپ کر کے۔ اوئے رونق ہے، ہی زبیری دی رونق ہے، اے قرآن دی رونق ہے۔ جتھاں قرآن پڑھیجے، اوں جا رونق ہے، تے جتھ قرآن والا۔ امام الانبیاء علیہ السلام آئن، محمد مصطفیٰ آئے بہاراں مسکرا پئیاں، محمد مصطفیٰ آئے۔ ذوق نال، محمد مصطفیٰ آئے بہاراں مسکرا، کھڑے نے پھل تے کلیاں ہزاراں، کھڑے نے پھل تے کلیاں ہزاراں۔ او ازل توں محروم سن جیڑھیاں قربت دی لذت توں، قدم رکھیا نبی سوہݨے او راہواں مسکرا، قدم رکھیا نبی سوہݨے او راہواں۔ لنگھدا رستے تے توں وی ہے، میں وی ہاں۔ میں لنگھ پواں، بندے پیر لکیندے۔ وے کیوں لکا؟ اوں آکھیا، اے پیر مشکوک ہے۔ جیڑھی منجھ کھلی ہے تے ایہو پیر ہے۔ ٻکری چوی ہے، ساݙے پیر کڄیندے پن، لکیندے پن۔ نبی ٹر پووے، آکھو پیر۔ تیݙا پیر تیݙی ذال نہ چمے، تیݙا ٻال نہ چمے، نبی دے قدم جبریل چمے، جتی کوں عرش عظیم چمے۔ سݨو۔ قدم رکھیا نبی سوہݨے اراواں، قدم رکھیا نبی سوہݨے۔ امام الانبیاء علیہ السلام دی آمد توں پہلے کوئی پہاڑاں دی چس کائنی۔ اے پہاڑ ہن، غار ثور والا پہاڑ پہلے ہا، غار حرا والا پہاڑ وی ہا۔ کوئی کہیں کوئی اشارہ کرو۔ ہاں، ونڄو۔ ونڄو، ونڄو، ونڄو۔ جیڑھے ویلے ونڄو، اٹھو۔ اڑ کے ونڄݨا ہر کہیں۔ کوئی اڳے، کوئی پچھے، ٻولو ݙسے۔ دنیا کوئی آندا پئے، کوئی ویندا پئے۔ ساݙے ہݨ ونڄݨ دی تیاری ہے، محسن دے آوݨ دی تیاری ہے۔ اے دور چلدا پئے وے۔ عجب سرا ہے یہ دنیا شام و سحر، کسی کا کوچ اور کسی کا مقام۔ آؤ توجہ فرماؤ، میں عرض کرینا حضرات محترم، کعبہ شودا رو پئے، اللہ پاکا، میݙے اندر بت نہیں ماندے۔ فرمایا، حوصلہ کر، مٹھے محمد کوں آوݨ ݙے۔ میݙے سوہݨے کوں آوݨ ݙے، قدم ٹکاوݨ ݙے۔ ایجھا تیکوں پاک کریساں، قیامت تک تیݙے پلیدی نہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، عید میلاد النبی۔ مسلمانو، جلے سوہݨے دی آمد تھئی ہے، حدیثاں گواہ ہے۔ استاد صاحب دوویں بحر العلوم ہن۔ اساں وی چیدہ چیدہ ہݨ ہوندے بھڄدا دھرکا علم، کیونکہ صرفی اوکھی، نحوی اوکھی تے منطقی، معانی وی، فلسفہ وی، معقول وی۔ انہاں آکھیا ہݨ مولوی دے پیسے چنڳے ہن، او آکھیا اتنے کیسٹاں پکا چاوے۔ کیا پکا چا؟ بس کیسٹ جناب، اوندی مرضی جعفر دی پکاوے، ٻولو، اوندی مرضی ڈوگر دی پکاوے، اوندی مرضی چشتی دی پکاوے، بس پکا پکو کے چل۔ ہک مولوی صاحب دا 50,000 روپے بھرے نے فیس کیتی، ٻولو۔ یعنی اسٹیج تشریف گھن، بیان شروع تھی ڳیا۔ ہک بندے کوں ایویں رکا چا لکھیا، جیویں ڈاکٹر ناصر صاحب پڑھے لکھے، وہاں کہ مولانا، آج کے جلسے میں آپ ہمیں نماز کے فرائض بتائیں۔ کیا؟ ݙرو نہ، میں تساں کوں نہیں پچھدا، او مولوی کوں پچھدے پن۔ تساں میں پکائی بندے پئے، الحمدللہ۔ ہووے سنی تے نماز دے فرض نہ ہوون، اے کہ لکھݨ ہے۔ ہووے سنی تے وضو دے فرض نہ ہوون، ہووے سنی تے دھاوݨ نہ۔ ساکوں ہل وہاوݨ دا پتہ نہ ہووے تے نہ ہووے، تولݨ دا پتہ نہ ہووے تے نہ ہووے، بیج چھٹݨ دا پتہ ہووے یا نہ ہووے، لیکن دینی مسئلے۔ حضرت صاحب، آپ جوش ہے، فرمایا، لکھݨ والا ایسا نامعقول آدمی کوں حیا نہیں ہے، میں تقریر کرݨ آیا یا نماز دے فرض ݙسݨ آیا؟ توجہ نہیں رکھی۔ جیڑھے ساݙے خطیب کوئی فرض نہ آون، عوام دا کیا قصور ہے؟ او 50,000 مٹورݨ والے، وکݨ والے۔ ہے جی؟ سݨو، میں عرض پیا کرینا، امام الانبیاء علیہ السلام دے آمد توں پہلے کوئی پہاڑاں دی چس کائے نہیں، کوئی روڑے دی چس کائے نہیں، کوئی بجرے دی چس کائے نہیں، لیکن حضور آئے، قدم رکھے نے، آکھو بجری۔ میں جب پہلے سال عمرے شریف تے ڳیا نا، مرید نال ہن، انہاں آکھیا سئیں اچا پہاڑ ہے، میں آکھیا نہ، چڑھساں ضرور۔ او آکھیا پندھ نہیں سردا ہے، گھلیج پو۔ مرید ہمیشہ گھلیج پوندے پیر توں۔ پیر دی مرضی، نبی دے ناں توں گھلیجے یا نہ گھلیجے۔ نہ چمے بھاویں نہ چمے، درود پڑھے نہ پڑھے، ٻتھاڑی کر بیٹھے۔ نبی صرف فرماندے، جیڑھا میݙا ناں سݨ کے درود نہیں پڑھدا، وݙا بخیل ہے۔ بخیل رب دا دشمن۔ بخیل رب دا دشمن۔ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام تشریف جیڑھے ویلے گھن آئے، آکھو سبحان اللہ۔ حضور دے آوݨ نال جناب مکے وچ چس بݨ پئی۔ جیڑھے بدو ہن، بندے کھاوݨ والے، انہاں دے ہتھ چمیجݨ لڳ ڳئے۔ حضور دے حکم وچ۔ ٻولو، اوں شہر وچ اڄ پورے عرب دی جناب شہرت ہے۔ اڄ عرب دے وچ دولت نہیں واندی، اڄ عرب دے اندر شرافت نہیں واندی، اڄ عربی دی جناب توب پاتے ہویا، اتے سیلی پاتے ہویا، لوگ تسبیحات دے لوگ ہتھ، اے سوہݨے نبی دے شہر رہے ہوئے۔ اچھا، اتھاں جیڑھا توب پا کے آوے، وݙا چولا، او چمیندا پئے، جیڑھا اتھ محمد دی سنت چا رکھاوے، تسبیح چا پڑھے، نماز پنج ٹائم چا پڑھے، اتھ اے وی چمیندا پئے وے۔ چمیندا پئے۔ امام الانبیاء علیہ السلام تشریف گھن آئے، قدم رکھے نے۔ مولانا بشیر احمد صاحب ساہیوال علیہ رحمۃ اللہ علیہ فرمیندے ہن، زمیں کو چومنے عرش معلیٰ بار بار آیا، زمیں کو چومنے عرش معلیٰ بار بار، ہوئی انوار کی بارش، قدم رکھا محمد۔ ہوئی انوار کی بارش، قدم رکھا محمد نے، زمیں کو چومنے عرش معلیٰ۔ عرشا، اے عرش معلیٰ، توں زمین، توں تاں اچا ہے، توں کیوں چمدا پیا؟ عرش معلیٰ آکھیا، ایں واسطے چمدا پیا کہ سرکار دے قدم جو لڳے۔ قرآن ہی ٻول پئے، لا اقسم بہذا البلد، میں شہر دی قسم چیندا۔ تیݙے شہر اٹھائٹ دی نہ، جلال پور پیر والے دی نہ، ٻولو، جگو والے دی نہ، ٹھوٹھے بھوڑے دی نہ، مکے دی۔ اللہ سئیں وݙے پہاڑ ہن نہ، اللہ سئیں وݙے بازار ہن نہ، اللہ سئیں اتھاں وݙے ایݙے کوپر والے بندے نہ، میں ایں واسطے جو وانت حل بہذا البلد۔ محبوبا، میں ایں واسطے قسم پیا چیناں، تیݙے سوہݨے قدم لڳ ڳئے۔ امام الانبیاء علیہ السلام دی اماں سئیں سیدہ آمنہ پاک فرمیندی ہے، میݙی عزت بݨی محمد دے صدقے۔ حوراں آ کے میݙے گھر ٻہاریاں ݙتیاں حضور دے صدقے۔ فرشتے آ تے دربانی کریندے ہن حضور دے صدقے۔ ساݙے گھر نوکرانیاں ہن۔ ہاں۔ روٹی پکاون ٻانہیاں، نوکرانیاں، ہاں۔ اٹے ملن اوہے، تھاں مانجن اوہے، کپڑے دھوون اوہے، ساݙے ٻالاں کھیݙاون اوہے، بی بی ٻیٹھی، پتر دا پتر نماز پڑھی، جیڑھے دعا کرو، میں کہیں تکلیف ہے تیکوں۔ کھاوݨ ݙتوں گا، کھاوݨ واسطے رڄدی نہیں، نماز واسطے سر رکھیندی نہیں۔ ہݨ کھادا برابر ہے، نہ ملواݨی نماز پڑھدی ہے، نہ پیرزادی نماز۔ لوکاں واسطے اساں چائی کھڑے ݙٹکا، خبردار چاہے نماز نہ پڑھے۔ مولوی صاحب دا پتر ہے لومب ہے، بدمعاش ہے، ڈکیت ہے، کندھاں بندہ ٹپدے، لوکاں دے ٻکریاں کئی کئی پکڑے ڳئے، مکالے تھئے ڳئے۔ لیکن نبی دی اولاد، پچھوں پچھوں آؤ پئے، نبی دی اولاد۔ اعلیٰ حضرت فرمیندے، تیری نسل پاک سے ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک سے ہے بچہ بچہ، تو بھی عین نور ہے، تیرا سب گھرانہ۔ میلاد سݨدے وے حضور دا؟ ہتھ چا کے سبحان اللہ جیڑھا سݨدا چاہے۔ ہتھ ڈھلے، ݙوہیں ہتھ۔